عائلتي الكريمة المحترمة، مساء الخير عليكم فين ما كنتو. أسقاس أمكاس، كل عام وانتم بخير. السنة الأمازيغية غادي نحتفلوا بها كل عام، من الصغر تعلمناها، والعادات تاع بكري ما ننسوهمش، مازلنا فيهم. أنا بعدك مازلت شادة فيهم، ونشرو دوك مكسرات ونديرو شي فراريج ونديرو شي حاجة خفيفة، نحتفلوا بالسنة الأمازيغية. راكم عارفين هاد العادات صاي ما بقاوش شادينهم كيما بكري. هاد العادات ما راهمش شادينهم كيما بكري، كيما هنايا ما شفتهمش بزاف يديروهم، قال لك راهم بداو ينقصوا منهم لظروف ما عرفتش علاش. بصح كانوا بكري نعقل كانت جداتي كنا صغار ديرنا دوك الكياس تاع التوب تعمرهم منا ويديروا لنا داك اللوز والقرقاع كلشي يقعد بقشوره والكاوكاو وداك الشيء في طبق، والله العظيم داك الشيء كان زوين. ايوا ونلبسو هذا اللباس كما راكم تشوفوا، نلبسو ونسقدوا رواحنا ليلة راس العام تاع السنة الامازيغ 12 يناير. ايوا ونوريكم شنو غادي نديرو ديك الطبيله صغيره، نتمنى تنال اعجابكم. غادي نعاود نولي لكم للطاوله تاع اسماء وش كنا نديرو تاع بكري، غادي نولو صوالح بكري. ضحكوا ضحكوا. طبق ونديرو فيه المكسرات، ونديرو تاع حلوة الترك، نديرو داك الطبق تاع بكري. كان عندي واحد الطبق تاع بكري انايا ما عرفت كاع وين راه، دوك نقلب عليه. ونديرو المكسرات اللي بقشورهم، ما نقلعولهمش القشور، اللي بلا قشور نحطوهم، ونحطو الحلوى، نحطو الشيكولا، ما نزوقو ديك الطبيله. ايا ونجيبو دوك الكياس نعمرو فيهم. واه قال لك راكم ديروا العادات، هادشي بدعة وكل بدعه، ما كان ني بدعة ني والو، هادو اللي من صغرنا تعلمناهم وما زلنا نديروهم. هيا تا الشيكولا تاني، الشيكولا نحطوها، الشيكولا اللي تكون عندك. ها هي البراج، هذا البراج بالتمر اللي درتها لكم واحد المره. هذه الحلوة تاني نحطوها، هي تاني الحلوة نحطوها، نوعوا شويه. كانوا يعمرونا هكا في الكياس، ايوا نمشو كل وحده هكا تقسم على صحاباتها من كنا صغار، هكا داك الطبق يتعمر. هادي هما العادات تاع بكري. يديروا لنا ديك الدجاجه، انا راني درت لكم واحد الدجاج كيما شحال من وحده طلبت مني، قالت لي اسماء ديري لنا الدجاج داك المعسل اللي درتيه واحد العام اللي فات درته. هذا الكرموس قلت نديره في زيت الزيتون، شوية تاع زيت الزيتون. هيا وهذه هي واسقاس مقاس، كل عام وانتم بخير. في اللاون كما قالوا كل عام وانتم بخير. الفاكهة على حسب الموسم، راكم تشوفوا كاينه غير المندرين وكاينه غير التفاح. هذا البراج حتى شي نهار تاني نديرها لكم. كل عام وانتم بخير. هذه قال لك السنة الامازيغية تاع هنا يقولوا الشلوح، الجزائر تاني يقولوا الشلوح، فين ما كانوا الامازيغ. كل عام وانتم بخير، العقوبة العام الجاي ان شاء الله، يا الله في فيديو مقبل ان شاء الله.